کݙاہیں میݙے خدا نی آکھیا جو اے سی آلی مسیت ہووے، قلعے ہوون یا سنگ مرمر، تݙاں نمازاں قبول کرساں۔ کݙاہیں میݙے خدا نی آکھیا، کݙاہیں میݙے خدا نی آکھیا غلاف کعبہ تے چاڑھو سونا یا کہیں ولی دے مزار اتے چڑھاؤ چادر یا دیگاں ݙیوو، اے ڳلوں ننگے تے پیروں راہݨے کوں چھوڑ ݙیوو، کروڑ ݙیوو۔ کݙاہیں میݙے خدا نی آکھیا، کݙاہیں میݙے خدا نی آکھیا جو رات ساری سپیکراں تے تساں تفرقے کھنڈاوݨ آلے بیان کرو، نہ دھیان کرو۔ کݙاہیں میݙے خدا نی آکھیا، کݙاہیں میݙے خدا نی آکھیا چودھار مسجد دے رہوݨ آلی اے میݙی خلقت غریب طبقہ ݙیہاڑی پوہرے توں ول کے آوے تے رات ساری جڳائی رکھو، جہان سر تے اٹھائی رکھو۔ کݙاہیں میݙے خدا نی آکھیا۔ مگر اتھوں دا نظام الٹا ہے، تمام الٹا ہے۔ مگر اتھوں دا نظام الٹا ہے، تمام الٹا ہے، جو کوئی غریباں دا حق چا مارے، ہمسایہ بھانویں ہے بکھا سمدا تاں سمدا راہوے، یا کہیں دی دھی دی جوانی پیو دی اݙانگی اتے جے ڳلدی پئی ہے تاں ڳلدی راہوے، اساݙا کی ہے؟ اتھوں دے حاجی نمازی سارے ایہو اکھیندن، فقط ݙسیندن جو ہر کہیں اپݨا خیال رکھݨا ہے، خدا دی خلقت خدا دے ذمے، خدا دی خلقت کوں چھوڑی رکھو، مسیتاں جا جا تے جوڑی رکھو، مسیتاں جا جا تے جوڑی رکھو۔ کݙاہیں میݙے خدا نی آکھیا، کݙاہیں میݙے خدا نی آکھیا جو اے سی آلی مسیت ہووے، قلعے ہوون یا سنگ مرمر، تݙاں نمازاں قبول کرساں۔ کݙاہیں میݙے خدا نی آکھیا۔